هدي أتفضل أنكو عصبت وحن كعصنايا إن أصب سبسكراب إيسارت وحن كسعنا دريقي أنكو قار لهن لح بقول أو كن أو سبسكراب ويهي هذا بعاو وحن إذن ونا إيه هدي أي صورة ماتي بي أي عاو تاغن بي عاو ها إيار دونو لابن لجن لابا لا عبا سيدين باب جيكي لغي سفرية عاو سيدي حجران ويهي مركور وحن كهر مرايا مانشستر يونايتد أديات ميكروفون كحير إفريسو وياهي وحنا كمرنين سعيب كيغا قاليغا حيد قوين لاعب كا قرون كمركي وكمرقين يهي وعدال إسنجرين واشاكا كالي ومتلايو جلسيا هاي بلا عن وايزو دالس لاني وياهي حطبا وحط أركين وحط أركين كوبكا سيدو وياهي تاجر او هيسو عصلن ان سيديد لغديغو سيديد كوح اياك اسم معناها سيديد باكيب الله لابي لابي لسهود عا افر لينو قليسا لابو حالا ايه بحضي انك سو كولن بلاي اوف او دي ميا كتنباني دي لسكي تابو هل نيف او ديلا هديات اسكو بربر نعنو قطان لبدينا هم اي اوي ايه نقندان تا هم كا قديات كو بلسو وازيقنا اوي قاقا ايه نلغوغو ايمان ايو ايه نحدو عياك احنا قنسو كو عليس هديات براجان قطان ويا هي تاجر هو سيد عنو شيغي saadaali ciyaarta u dhaxayso Argentina iyo Faransiiska yaa qaad doona koobka waliba waxaan si qas ah aan ugu codsanayaa taageerayaasha in ay soo qoraan goolasha ciyaarta ku dhamaaneeso qofkii goolasha ku dhamaaneeyay ciyaarta saxna boqol dollar ayaan abal marin u siin doonaa inta soo qoraa ma soo qorin lahayd ciyaarta daa dhamaatay abdi waqana ma maya laba group aad diman ee hadii ay ka baxday hadaba caawa waa b waa sheekada kale ee badal la boy labadooda adiga aga kokorada waqana adigana aga kokorada xagga uu ku yaala saankaaga inta dhigo adigana saankaaga inta dhigo caagad ku ciyaar dheed waakana adigana caagad ku ciyaar dheed waakana wayahay yaa ka wasan aanidii sheegay waa big game kulanka waa uu adag yahay koobkan waxaan ugu talagalnay afar kooxood oo u dhiganto sideed qofood oo ka qayb galayaan qofka ugu dambeeya koobkan qaada wuxuu ku guuleysan doonaa $300 kama uu sheegay ninka caawaro aan la iisheegay $300 asigu waa nin haro ma uu keenu saay koob wayahay markii hore adigaan ku soo dhaweynaya soo dhawow een waxa laga rabaa heysta calanka jersey waxa laga rabaa in taageero inaad la hadasho horta babji waa dhawaa ma tahay ee markii xigto ee waxa dadka goor horta inaad abuurto ma arifi hawaan u jeeda ee heysta jersey ma tiri ha samalle horta misanalle sanale samya walaahan u fiirsada afar ila tag sax telefoonkiisa saas u dhanseeyay hadaa hal dollar u dirtana lacagtii kala dhiman buu ku soo diray waxan talo qof dhaamaya isiiya walaalay dibka aniga ismaadiga ma kuesto sagaashiga sana umur muusin dibka ismaaway walaalo sarif ayaan ku dhibanahay orniyo kuwan yey ku reerinayo maalo sana umur maan ninka ay ka sariftaan la iska bedelaan sana iska bedelayaan iyagana abijeyo meesha ani aad ka sarifna ma u sheegtay ayay okay hadda saas tahay lambarkiisa ma nasiisid qarashkiina nisni bad baadati u baahantiin qadar online ka zanji ka sarifta lambarkaad kala xiriireyso Everly Halshan 88 97 content eco qadar online exchange had derso had hel emna hu jalsiya ruwa agama ta estado no eso so agama ta mira ah ina der ta umri ni way ay en batatra boys so dego tagera haga la hadal ka aso in ay comment dhinaca u soo badeen maadaama aad u xirantahay fernando di wi di police ama ba masrixi riyada en manchester united
قاعد أوفى عبين بريمير ليج أو كوب كبدن لجنة ورد مانشستر نويت قف تاير هذا أريد قف لجنة باي دان إباء إيوه حسبوا بقى أركيز مانشستر ويا هي مانشستر تاير هذا أقول قف لجنة باي مانشستر لا سوعة لا سنة هن عوا علي ماشي أنا أسمع ومن يناتد ومن يناتد أنا أسمع هوت مركب على لي هاي تايرش مانشستر رحت إيوان كان سبسكرايب يسلع بقوله كون جي وأوكتين هديد نو أكو عرنت هاي تيذا كلاتة أقول توجارو ولي هي إن إيفون مكان تورنا انا اقول لك أفهم مقدلة. ويا هاي. لما دينا ما دام أذكر وطن مانشستر يونايتد إيه جلسية. كلنا كنا ما دام ويا هاي كلنا عليك. بريمير ليج على وحنا كيما أنا إسبان عور وحنا جبنا إنجليزكا. أبتور أيام سبعين دونا. أبد من الحتيت اللي أنا تيجي. أبد من طليانة جاي تيجي دونا. جبنتو سي إي سي ميلانو. أما إنتر ميلانو إي سي ميلانو. يا رتو هوس مركلون أنا عنو إحنا غوني ذات كتمالي كوالين. بيكفتر وحقاقا عاو انت ايكو تفتمد دونتان لباتان قفكي جيريو ايكو شرع دي انت قال مسيح تابني سياوة لغو تيرنا لباتان اكينا ساحق عقال تاوش وجه تا تاوش لامش عز وي هاي حديارتي وكي ديقل كرتين قفكي لباتان جي ايا قادنا وكي ديقل كرتين وراتو اخر مرو لباتان اخر مرو تيرنا دو ايدي تيرنا جالي روزا ايا اللي هاي جالا روز اللي ذا هاي جالا هنا عون اللي جر شن جالا ديت خاطيت هالروز هالكل ما بغنا نسا عليه وجد تقول أنا تكين لا تكين عليه ممكن أنا حبلاه ما بها تعيسه هيه المية تا كجيب شو تا ناس أنا جزاه ومكافحنا وين ماتي جالي روز البيت روا كنا ها ويدينا وحاسة مين سويدينا ها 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 رسبكت ريفري رسبكت جوت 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 رسبكت ريفري جب ملايك بعزك را ها يا جب ملايك بعزك را وعنا ديكو عصنا يا مركو هوري يدي بكرفونك شاكا يا جرتو شاكا عصنا صحيب كيغا اي هده هيستا قفك استو مسلم اهنا ودرس وقومرا قفكي واي أرق أهو وفهمي كرا سحبكي غوا أروس لباطن كبشا مهركي سايا كدعا هي مغالا دي مغتشو أساقي إيدو ماشي دي وحان لأي هاي عمر دير عفاد عبادة صوبان إسكوارا وان أهر مرحينا نبانو حيدين كو عسانا يا تيم جلسية إي تيم مانشستر با إيان تهم باليادو أوسا قرطان عاوة ما دام أو قوسنا أروس كو قوري ميا وعاسا قرين أفاراس فراتين الله ما تأيده تها ما بقي إلا نيوي قوي القرية سوى قتلة ويا كان خمسة لا نعيش حضور مكان ما نعيش يا أكو أجي أجي أنا أجي قبل أوانا يا سو يا سلام كل علي مني هنا مدين علي بابا الفري جاله الفري الفري جاله الفري جاله علي عجاله مسعنا يا ما ترى لا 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 أنا طيب ودافن ويا هي انت انا قد قرن عقر هذا نطور لي المركه روح انا ما دعينا يا جيف دوليه عا وحو اوكيني الاكيد الاكيد سلده الاكيد سلده يا لكين يا عاوه ودو جدا دحليده وهو عمرين هي هبين والبو وحو انا تصير راشين القرح بدن بدن يا وجع عصر جيف دوليه قعنت هذا الله كو بركه وحن كو بخيه قعن معان ويا هي يا تعديق يا بلاون دونا لباتن قف في كور مره يا غوش راعيسا ويا عيال توا شاك قلت لي عسامر معناها لا جلسيا ابر مانشستر يونايتد ايفر جلسي ايفر وين ويرر اي ويرر اليس مانشستر يونايتد نو ايفر برا يا القراعيا جلسي ايفر مانشستر يونايتد 1 توكسي عشان هنا الله الله حب اسكون اربع ما يسقي هذه باش نقول السلام يعني هذا هواي في فري وادي قو ان قادو لا بحب وجبس يا ولاد هاي لا بحب وجبس يا كوغول سي مانشستر يونايتد حاله دو دي انا والله انا هل داري هل قاوان سعنك عيوانك لنا فرموها عيوانك معا عنا مركاني
ايوان كفرن وسام عداي جبسي اون وشاكي على ما يبغى يكون عشان جبسي اوغلا عاد كده على ابو كان حرم انا راح اقطع ورا مسعد سبت سجل ما سجل ما جبسي على سينا وانا ورجيني ما جبتي كشي هلك يا دكو قيمين ويا هل ايبر ولي مانشستر يا اسكري بسم الله بيعمل مدرع وحليب سوتري ولا سوتري ولا انا دايب ولا سوتري ولا سوتري بجي بابا قاعد عند مع القسمي سوق بابا جز امس انا جبس له العروسه تيشكم حوي ملعب ملعب من خويا يو ابيات ابيات وعقرت باتها بابا ركعت هذا الشيء هذا هذا الكيا دوح الله لم يبر مانشستر يونايتد سدح ابو جبسي والله ما دونا انت وليلا اسمعي ما أنت صغير على البلاد ما يفرق عن مسافر وديك يا قال ما أروده أيه وديك يا أغلى دي للعيال تدي سد عيال من مانشستر يونايتد أنا صلاتة يا ليلى عبر كنا بس أفك قلي لا بد كان عندنا ريفري جوان وصل كيري يا دي أيه أيه وش هذا جالس يا ما يجاله وحكي ما قصرك ظلمي يا ظلمي يا سد حيابر مانشستر يونايتد سد حلي سد حيابر ولعيارته سد حيهر عن صلاتك بلاو عن صلاتك بلاو جبت من البلاوي؟ نو مش عشان تبطل به كوانا عروني لقوا ذا بسم الله هنا الكوكوت شنو وقتها ما هو؟ آه. حواضة كوكوت شنو؟ أنا لا صدق هذا نزرع. لا والله سعيد يا حواضة خلاص. آه كوكوت شنو يا خلاص والله. سدح يا هل مانشستر يونايتد سدح جلسيا هل مانشستر يونايتد أفر جلسيا وان. آتيات. الباب والبر كذا قرا ولا قراعة. أفر عيارك يعني. مر بر لا سيسي حد كان عتاكي أو دبول كلا ما نكيل عناه معها دبول كوان مية دبول كما دي كان عليك وقت جو أساس ملي أي عاو عشان ما قلت نيو جو جي كان تدي ما وضعني أفر يا هل أفر يا هل ويلي فانا نفرك ما قد عياته أفر يا هل أفر يا لو جلسي ديبو قرش وحسن هل سيوة تاي؟ قعدتي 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 يا رجلنا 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 أقولك مريض هذه، أفضل ما نروح لأخوه هذا، أقولك مريض هذه، أقولك في جاسكلي، وعلي وديك ليه، وعلي من وديك ليه، وحرو وديك ليه، أي هذا؟ أقولك مفرتين، مرة عنا، مرة فري، ثلاثة خفري، عيال توه فري الله مو، واسع أنته، ما رأسه أمي عزب هذا عنا، بنا كعنا، جيسان نقدر أسكلي، ليه؟ وانا لا فرق بقى دوبلو على وجهنا بدها افر يا لابو عشان يا لابو سوي سوي على الله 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 ابا ابا هيا ده يا امر ابا من وين سيبي سانكن افر يا لابو يا يارتا ريتكر ما كفته ما علاقه انا ما كفته ما شاء انا السي ما كفت معنا باجان اخذ انا وين دخل مقيس تاع صان وضك حبايب جالو يسو قبناي جالو يسو قبناي ديلي لا كارو
تاجر واحد إليهم كبت يبغون دولار قف في صلاة عيارته شان إيه الله بعدي مرسى عيارته ما جسر رتا يا وقام بنسو ليه يا لبا قعد انت وقاضي ليه يا لبا عيارته جلسي كم باك بس بين دونتا ليه يا لبا عيارته ليه يا لبا وين الدوري صبر وين معنا ساي تضوي يا لبو تضوي يا لبو ما لا شفتها ملاي ماها دور وطن تضوي يا لبو لباتني كي كور برو ايا سو قد باي عاوا ها ما يا اسك تو انا متي انا متي كري تضوي يا لبو ما الله حق ما لدا تضوي يا سدى يا ابن عدل الدرباركا طايراش او حقو منتي الوركا تضوي يا سدى يا ابن عدل الدرباركا انت لما بيسين بنيو والله ما اسقى خلنا على البيترا البيترا هل جال سدى بجاج لبوي اي شكلها كالغاتين تضوي يا سدى تو يا كور بردون لباتن تضوي يا افر جبسي على هذا سدى بو جبسي تضبي يا افر فانت يقدر تضبي يا افر ولاك تلا يا تلا تضبي يا افر عبرت دجي تضبي يا شن عيارت مدير جبت غلط يا جبت غلط خيلا يا البيتر ما تاي هذا الذي ما بيجي يرد جبت واقص معه مرضى من قدام مو بعيز هذا لي تضبي يا شن هذا رأيك يا أيه أنا ما بعد معدي بدالي دريما انا اقعد معاه يعني تضوي شن وخش هيك بدها ادري تضوي شن على الدين تقول ده ادري ويا روبي تضوي شن تضوي شن ما تجيني لو قال انا ادك هنا تضوي يا شن نبي ابر يو تاع انت تابعنا هذا سداد يا شن شن حبو جبسي شن حبو جبسي سداد يا شن سداد يا شن اللهم لا لو درغات الدستا جبت لك سؤيرة وجدت قليلك وصفت وي ايه لحبوتا يا شنو اسمه قبطك على قفاها شنو هم رأس قبطي ما شاء الله اسكور رأس عبر رشينك بيامك عجلات شك انا سداد يا شن بس هذا يا ولد ما تبي بجاج لبوي ما تقول أنا جالس فينا يا عيال تيسا دو أول كم مرة حكى قالي إذا ملي ذي ويا هاي واسيدي يا شن لبي تمني يا ولد ما شن تمني يا ولد من ما تنام ديرك وسيج جاب ألا سات سمي هذه سيدي يا شن سيدي يا ليه سداد يا ليه يا ابن مديري وفانا بيبا حدا مديري حدا كوب غاي اه سلاح بقول دولار تالو سداد يا ليه انا مقول بدنيو لا بدر عم طري اللي لا والله مقول بدنيو ودي هذه انا مقول بدنيو سداد يا ليه يا بيبا يا ارتون وراه صحن كان صار قرق يا هل لوسين تجي سداد يا ليه هذا لوسين تجي اي كوب كوب مسرشينكا يا ايه
كوبا خسر مين مثلا غاشح ويا ملاه سداد يا تدابا ما يمعنى سوق خاصين مش حاسينها سداد يا تدابا عياطة بابا كان هذا كان هذا هو طلق العياطة سداد يا تدابا مايا هاش هذا والله مايا عندك راه لود جديد سداد يا تدابا سداد يا تدابا عياطة سداد يا سداد عياطة من كذا نيدو ليسوس سداد يا سداد عيارتا واجد باب جي انا وجد نكان نك نيد وصو يشتك وحي وينا وحنو هدي طوط هذا وايا نيد وحو يلا وحو وينك واهي انا فير وحا يسيس دي انا اقول بدنا فير ماشا كان كربي طوط قد لغي يابا كوب قادو محي ترى راشين وحنمي انا لغي بدي راشين دا حنو هاي كوب قادو لغي يابا سداد يا سداد وجا سيدك قف في عيني هاي وين ما حدا مو ما شاء الله ما شاء الله ما شاء الله دريم واحد جورج بيبليه على لوش ايد انا اصغر معك سداد يا سداد ما هو اصغر معك اصغر معك اللي يكر له ولا شو اصغر معك سداد يا سداد ولا هو ايه عمير انتهى عيارته جبسي قال نوال ولا قادنوا يا اقويا ايه داود يا شان تصور رحمة شكو هري الله أكبر جيف دولي إلا ولا غالب أي أي وقالوا قولي جراية أنا عيارتا صعب من إيه سداد يا سداد عيارتا ليفربولي مانشستر أسري جراية سداد يا سيار كم باقوالي يا داودي كم باقوالي يا جلسة يا سمسي لا وفا وبعو يعني يا لا وفا وبعو يعني حوالي سداد يا سداد جيب سهل أنا سداد يا سداد هذا اللي بربنت على بتر متى؟ ما يا سو خذ ليه؟ قعدت بقري كتير. والله راسهم قصينا والله. تعيرش عيار تعيني حق درتا بوجود دين. وهاي بقاك دار نقص مري الله ملا يو. أراس كعوة وبشالة يا. دمشي لي يا الله يا الكل لو غني يستو. هاي من خمرة؟ سجال يسديت هلا يد درتا عوة. والله ويها. ويا هاي. دباه ويلي قال كشكينا ديو قيو. تمن. حوله. تمن. والله قبله. تمن. بابا بابا معقول ما معقول ما والله. وام معقول. وام ميزان له. جوجي قاعد. أنا كلا زمان يا بنا يا ذي. براء صحتك. براء صحتك كسيس له وين. والله بالله طلع حواض براء صحتك وغلدين. أنا وشيء حواض. ها استراحة سانها واستراحة حياتك واستراحته. حياتك واستراحة كم عنا خلاص. نكح عرفت كلا جهاي. أصيح تشكي بدو ولا جبنا. ما الكمان ده. الكمان هني كمش لقى زكيز وقرحين. تمن يا سدد. طبعاً يزداد ها طبعاً يا سداد لا هو ما هو كلام بعيد سداد يا طبعاً ما وياه ما ساتو علي سداد يا طبعاً فهمت عيارتنا وحساب صح سداد وهذه قا يدرس يا طبعاً آه أوكي وقلاه وقلاه كوي طبعاً كوي طبعاً يو يدرس لكوي طبعاً يا عمتي آه واحد رجل نجايا يا سلام يا أخي ما شاء الله ما شاء الله ما شاء الله جزاكم الله خير الجزاء ربي ترى أبيات ربي ترى ما شاء الله ما شاء الله قعنك الله وقعنتك الله أبيات الله يكون بركاته روحي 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 رب فضيلة ما شاء الله ما شاء الله ما شاء الله أنا سقي أنا سقي أنا مستعير سقي ثمن يا كو يا سديد ملعب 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 ما نداروا لي انت انت دوز ولا انت دوز ولا نقيس ولا تبي تزعلي اصلا جلالي البنتك سوى حق سينا انا انت البنتك وجهي واحد نداروا لي والله انا انا خلاص صدق كل داي سيني ست افرقي واحد صوت دفتي حتى كذب واحنا هرسي يسوينا انت دبنا فريق عشان روزا واي كو اي طبعا اي سدد لابي طبعا اي سدد امو اسرع يا لاباتنكا لابي اي طبعا اي سدد بجاني لبوي باي باي لابي اي طبعا اي سدد كل هذا اللي بلاي ها لحظة فيديو امبشو وفيديو ها انا عدد اغبن انك فيديو ها وعما وكين لابي اي طبعا اي سدد انك فيديو بس افعل تعال مجربي وفيري ليه جاتسي
دينا على يا كشيرين تايو جلسيا مانشستر ما لقطه من أفريقيا من ده أفريقيا تو أفريقيا توان يا واسكت الخلنا ما أجيبه أفريقيا توان ده هي على ده هذين كيتو معقول بهم واسكت الخلي ويا هي معقول ما أنت نودي دينه هذا دي دينه سجال ما شاء الله نحري عمل أسبوع جزء به أدي كسب نعم أنت رافيا لا لا دي يا بلا كموني بابا دي أدي كعنت البيتر ما تادي دي سجال يا تلوي سكويا أنا سكويا الله معناها سيسوق سيسوق كأطور على معنا عيار موتور ما أنا قلت على ما سيسوق طور دارس الله أي سيسوق طور سجال إياه صدقني طبعاً ما رخلوك دارتي أنا ما أنا الحين موجود أنا أقف من الليل كري أنا أقف من الليل كري ما رخلوك دارتي ما رخلوك دارتي ما يهي ما يهي ما رأيت طبعاً أفر التمني سجال أفر يا طبعاً بنيست كونيست لا جينا إن شاء الله وأنا جينا يو ما دارسي مكان كان سو نعم سو كذا وأنا جينا يو وأنا قارني جالا دايز سو إلى قارني أفر يا طبعاً يا سجال كم مكان هي إن شاء الله إن شاء الله ثانية طبعاً وعاب كم ملوعي ما يغوش هي قفوا عضل بإنو غاتو ريفري وعاب كم ملوعي قفوا عضل بإنو غاتو كان مقصيرو ساعة حصو يا حصو الشاقنا اوكي ثانية طبعاً ثانو كريا يا ونمن إنو عاو وصو قد بوريك حيقا أسيقي إيو إدريس كاما كابتن كابيت أيا يسكو لعدونان مقلب بلمي حدا هل عيارة ونمن بليئوف لباطرة لو قراع عاو هل عيارة يلا باطن لو قراع لحي تبان تطبيب تبان سديد تبان هذه تبان لبعض تنقلف كواب أديات الله أكبر لحي تبان ما بابا لحي تبان كان عنقا مسيسة بيتر قوركيز مغال كان عنقا مسيسة عنقا لحي تبان ها ياتوك مجان بيتر قوركيز مغال لحي تبان أنا أذكر عشان يا عيارة وفل يعني أذكر عشانها ها بزي أي سعنكا طعمك جير سعنكي معك هذا أفر أوكرية ما صحيح يا أولا ها أذكر هم أذكر برضو عشان كده هاد ياد قران قديك اسكاله حق اله وصصارع يا حق اله سعر بدي حق شيء سعرها
عدالت انت اكبر مالك لك الا تضبي طمن بركه انا قاعد اطلع عند هو ما شاء الله ما شاء الله الله بركي الله اكبر دعم فيني انا شاكدا دوزا والله وعافيه قلت اني حق دوزا تتمو دوا صدح وكل يا ودمن هيا هيا تضبي طبعا يا سقال اصبر في وقفي ما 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 هذه قواية سد حياة كل من أخليها آه طبيعي طبعا مروسا سديد طبعا ليه سديد طبعا ليه سداد يا طبعا أتوح أصلا سمية أتوح موضوع يا صحابي روزالي زياد الرو وأهلو يا سداد يا طبعا حقودي بقداجي وهي مكان وديس وعد يا وين فخنا أدير فريد اللي سيوي لي عندك وردي ملك سداد يا طبعا ميا صح مش هدارك اللي عنا ما دعايو حتى اقو عيار وناكا وعم كبحنا يا برمرين ها عراس عبد الله خذ مليل كراني فنان ذا كبحنا عيار وناكا هذا عراس قصه فنان مره بان سداد يا طبن اي فنان صعب بحلي غلط بوت عيا تقيسا حوالا جو هذا اسمه توانه يا الورا وعنا شكرا زانت ابو سعد سقال لي ترون سداد يا توان يوه سقال جينا ترون هذا اسبوع جينا قوا واقع دو يا واقع دو كو هاي توان لابو توان كو سدا تبي تقول عروسه سالي ذا اسبوع جا كو ابا كان دما اه يا يا تمني كو يا تمني سدد اسكديك هذا مريض معاد عيا بس كو هذا باي باي سعد اي سلام عليكم الله حبه وكليا هذا نفط هذا جعشه بس كده عاد ما كان يا جيرو هذا انا بحرم يا اسكي كيف الله حبه وكليا صغار يا تمن لباتن لا لا كابتن لباتن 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 عليكم تلا همبريو يا سلام ها كل قدي انت صار كم غادي اخنا ازدي في ديسو لا لا كابتن عليكم تلا عيارته هذا ما بدك توايا عليكم تلا شلون هذا عيارته جرت عيار وناك دي جرت واي فديسو هذا اللي نايه عيارته اكو علي لا لا كابتن قصا عقبك هو اسغا قبطي ما قبط ما على وشك ولا كذا ولا كذا كومبتي قاعد دير الله اصلا انا اظن استمر اخذ وقوع علينا يا ترى وعنا اه عيارتنا الوعي هذا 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 ما كومنتي الله كومنتي معي ترى انا عيارتنا مركي كومنتي ما انت معي ترى يعني بعي الله اللي لا مي عيارتنا هذا الوعي علي انا بريد الصبح هذا الغياب عيارنا الصبح هذا الغياب انا في السنة ويا في السنة يا مركي شاشتك في السنة وتادي اكسكلوسيف اه اكسكلوسيف توما قادي ابسولوت وعبرنا كاي توما قادي شوف ابو افريدو كلودنا توما قادي كابتن بارا ادريس كي ايتابو ان ابابلا مرسل سادام كيو لي جبرا شنو تضاف ريال ريال جلي ولا ريال جلي ريال جلي اوا ايوه واشك كلي او عيارته اسو غدبي وريق خيغا وها افك عيد لو قليه مانشستر يونايتد وما تراي بجاج لبوي عاد بلاص ولي سلي علي ريال قليه علي ريال قالي يا هاوم انك فول بطاي ما عندك ليغا ما نغنيسيت مركب كل جوغ مرق مدري ميسيت بناك كليغا ما ديسيت ايه ويهي صدو حدك قرونك عاوى ايمان اوف ذا مات اديك يا قاتي يا غسل جوجي غسلك غرض واي اي حرمية ما يطهي مي بدل حتى يرد قصر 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 جابي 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 قصر لا لا ما شاء الله قصر محترم طب بعد
أنا طبعا وعي عط بلا بس ولا أي وجدت حبلا لي ماضي كأني وش على الله سرعت كذا صاحب أديال ما حد ريم يساعدك السؤال كيا عدني ما حد ريم يساعوا أنا أردت وعلي بدي وأقلعي لكن لا وقف أي بس ما حس ما قط ما قط لين بيه ما حد هذا ما حس ما قط ويا قد قال يوم نقدنا قد قال يا خيمان أيوة بيتر كأي بدي ير ولا سيديرك وحاك ان نكو انت من كان ساعك سلام كجرت داي كان انت سكلك بو انت الوحيد ما دي معاه انا مكان انت ما جبت ساعه انت جبت سعرين اي مرك عيار واكان جبسي واكان جبس غير ما له ديلا از جبسي ما شاء الله لواتني يكو علي ما غيرك هو علي وكو علي وكعبد الشيخ صدق اي ساعك الان الان عمل اللي صار ما ولي ما يا طويله ما تي يا طويله ما تي داود يلا اوه غوشا وها اي راعدي مانشستر يونايتد ولا غبدي عاوا جيرسي اي غوشا راعدي وها لوو غراعي 20 iyo 19 اي كودماتاي 9 اي ايبر معنهيدا انت ان موقال عين كانو كل كلمه دونو وا شيكه كلو جيرسي متلاي بدل لا بوي او مانشستر يونايتد متلاي اي بابا جي او البيت راعيرتا باي باي.